ایک مرتبہ دروسی پڑھ لو صلاتی و سلام علیہ. جنو اللہ زبان دیتی ہے اور وہ دنیا داراں دی حمد و ثنا واسطے نہیں حضور واسطے دے ادھر گل ہے ایمانداری نال پڑھ لو ایک دفعہ پڑھو پر پڑھو سارے احباب صلاتی و سلام علیہ یا رسول اللہ جدا عقیدہ ہے ہم یہاں سے پڑھیں اور وہ مدینے سنیں ادھر گل ہے پڑھو صلاتی و سلام علیہ. تھوڑے درود پڑھن تو ہی پتہ لگ جانا تو اساں خطاب سننا ہے کہ نہیں. اگر موڑ ہے تو میں تقریر کرنی وغیرہ اس طرح میں تقریر نہیں کرنی کیونکہ یہ حضور کا ذکر ہے اور علماء کرام اور مفتیان کرام کا فتویٰ ہے کہ جتھے لوگ تنگ ہو گئے انہوں نے سامنے حضور کا ذکر نہیں کری دا. یہ ذکر ایڈا سوکھا نہیں یہ ذکر بہت اعلیٰ ذکر ہے اور وہ جانتے ہیں جنہوں نے نیزے دی نوک تے چڑھ کے بھی اپنے نانے دا دین بچایا ہے. اسی تے جناب صرف اجے ٹائی بجے نے تے تہاڈا یہ حال ہو گیا ہے جنہوں نے تینا دنوں دی پیاس برداشت کی تھی اور 72 تن بھی کوا دیتے اور آخر تے حضرت علی اصغر نو جدو لے کے امام علی مقام خیمے دی طرف آئے نے تو آپ نے ادو بھی آسمان دی طرف منہ کر کے عرض کی تھی مولا ہون بھی حسین تے راضی ہویا کہ نہیں ہویا. جنہ اپنے نانے دا دین بچایا انہیں اس طرح بھی بچایا جتھے پہلے ایسے نو اتھے رکھو پاور دیو بڑی مہربانی. پڑھو ایک مرتبہ درود شریف صلاۃ و سلام علیک یا رسول اللہ والیم کھولو ادا الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة سيد الأنبياء والمرسلين قائد الغر المهجلين نبي الأنبياء أمين الرجال صاحب الجود والعطاء ماء الذنوب والخطا الذي كان نبيا وآدم بين الدين والماء سيدنا وسندنا وعيننا وعيوننا وغوثنا وإياسنا ومغيثنا ووكيلنا وكفيلنا وحبيبنا وكريمنا وطبيبنا وطبيب قلوبنا وجمع المناقبنا أعلانا وأولانا وملجانا ومأوانا ومولانا وعلى آله وأصحابه وإطرته وأولياء أهل سنته وعلماء ملته أجمعين أما بعد فأعوذ
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن قلتم تحبون الله فاتبعوني يحببكم الله. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمنا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اچھی آواز میں پڑھو: الصلاة والسلام. درود پاک نصیب والا بندہ پڑھتا ہے جدے مقدر چ حضور دی ذات تے درود پڑھنا لکھیا ہے، اودے مقدر چ نہ خسارہ لکھیا ہے نہ دنیا دے رزق دا کاٹا لکھیا ہے، جدے مقدر چ درود لکھیا ہے. اچھی آواز نہ پڑھو نا: الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. بالکل ڈر کے نہیں کہ پتہ نہیں کہ 2:30 بج گئے نے تے ہن علامہ صاحب نے کتنی دیر تقریر کرنی. میری طبیعت نہیں مدے سمجھو بھی کرسی جا کے بہ گئے تے ہن جناب پتہ نہیں دن چڑھ جانا ہے. بالکل ان دی کہانی کوئی نہیں. جنہ چر تساں حضور دا ذکر محبت نہ سننا ہے اوناں چر میں کرنا ہے. کیوں کہ پچھلی رات کی رحمت رب دی کرے بلند آوازاں، بخشش منگن والے کارن کھلا ہے دروازہ. جڑا بندہ اس ویلے اے نہ ہوے کہ تسی عشاء تو لے کے ہن تک بیٹھے ہو تے ایک نکی جی کوئی گستاخی ہو جائے تے جنہ چر بیٹھے ہو سارا بیڑا روڑ جائے. بالکل جڑا چاند ہے حضور دا ذکر کراں اچھی آواز نال ایماندار نال دروسی پڑھو: الصلاۃ والسلام علیک یا ماشاءاللہ. سید حضور دے غلام سن جنہ دا ہر ویلے ایکو ہی کام سی کہ حضور دی ذات تے درود پڑھ رہے سن. ایک رات خود سو گئے، مقدر دا ستارہ جاگ گیا. کدی کدی ایندے ہوندا بندہ خود سو جاندا لیکن قسمت جاگ جاندی. دعا کرنا جڑا ہن بولنے نا اودی قسمت جاگ جائے. ہاں قسمت جاگی تے حضور آ گئے، حضور دی سواری آ گئی. حضور نے آگے فرمایا: میرے غلام، عرض کی تھی فدا کا ابھی و امی یا رسول اللہ، سونے پر صدقے باری ہو جاوا، میرے ایڈے پخت سولے کہ تسی میرے گھر آ گئے. تو حضور نے فرمایا: اے میرے غلام، ذرا اپنا منہ میرے نیڑے کرے نا. جڑا جملہ دین لگا، جڑا بندہ اجے تک نہیں نہ بولیا، جے او دے وچ امام دی رتی ہوے گی تے او وی بولے گا سبحان اللہ. حضور نے کی فرمایا؟ اپنا منہ میرے نیڑے کر. جدو غلام نے منہ نیڑے کیتا نا تے حضور نے فرمایا: اور نیڑے کر تیرا منہ میں چو لما. تے غلام عرض کر دے: آقا، کتھے میرا منہ تے کتھے تہاڈا بدوہا دا مکھڑا، میں اس لائق ہی نہیں کہ میں اپنا منہ تہاڈے نیڑے کراں. جملہ دین لگا، حضور نے فرمایا: میں اس منہ نو چوم لینا چاہنا جڑا منہ میری ذات تے درود و سلام پڑھتا. اسی یہ نہیں کہیں دے کہ حضور ساڈا منہ چوم لین، اسی تے کہنے قدموں میں جبی کو رہنے دو، چہرے کا تصور مشکل ہے جب چاند سے پھڑ کر ایڑی ہے رخسار کا عالم کیا ہو. اس واسطے بابا دے بلند ایک بار سارے پڑھو: بڈا بیمار بندہ، یا اللہ جڑا بیمار ہے اگر دو دے پاک پڑھے تو دی بیماری دے لیے ٹھیک ہو جائے. مل کے پڑھو: الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. Shut up,
بہت بخیل آدمی ادھر گل ہی نہیں جدو لاہور کرنا ہوا نا ہوں پیچھے جڑا وہ بنایا میٹرو پل وہ یقین جانو بلال بھائی جدو سارے منڈے لبیک کا نعرہ مارتے سن جی لگتا سی جی ہوں تھلے آ چلے تین تین دن کے بھکھے اور پھر پنڈی فائدہ بات کرنا ہوا وہ اندر لوگ پریشان ہو گئے یہاں موڑیوں کو لنگر کون دینا ہے یہاں جناب کون یہاں لنگر بھیجتا پیا جہاں دل کرتا بکواس کر دینا ہے جناب یہ ملک سیکولر نظام کی طرف جا رہا ہے یہ ملک جناب انگریزوں کی طرف جا رہا ہے میں کہا پترو یہ ملک نہ انگریزوں والے جا رہے ہیں نہ یہ ملک جناب سیکولر نظام کی طرف جا رہے ہیں یہ ملک بس آمینہ دلال والے جا رہے ہیں بس جدی بان آ لے ادھر گل ادھر بادو اٹھائے نا ماشاء اللہ سجے کبے ویکو کدی ماں نہ لے تین شکرا ہوا جی نہ لے بادو وہ چکے جڑا اج اپنا بادو حضور واسطے چک لے کل قیامت والے دن سرکار وہ واسطے اپنا بادو چک لین گے قیامت والے دن کسی نے کم نہیں آنا یہ گل ہی نہیں جڑا حضور واسطے اپنی باہ نہیں چک سکتا ہاں جڑا بادو اٹھائے میں دعا کرتا اج حضور واسطے باہ چکے کل آمینہ دلال وہ واسطے بادو اٹھا لے سارے نعرہ مارو لبے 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 پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اور دستور ریاست ہوگا کیا محمد رسول اللہ ہوں ایک گل کر جی میں تسی بول دیو کہ میں تقریر نہیں کرنی وہ دی وجہ کیونکہ حضور دا ذکر ہے جی تسا تقریر سننی ہے تو بولنا پینا کون میں کیونکہ یہ نہیں میں ایکشن نہیں لانے بالکل کیونکہ میں بالکل سچی گل کر رہا ہوں ٹھوک گل ہے اج تسی نہ سنو گے میں کل کتے اور کرنا میں کل پنڈی جانا ہے
جی میں اتھے میں اتھے تیل لا دینا تے پھر انہوں نے میں کہہ جی بالکل پڑھنے والا بندہ پڑھ دے رہا ہے بلال بھائی فرما رہے ہیں تسی بھی ذرا فرماؤ سبحان اللہ اچھا بولو نوجوان جنہوں نے اللہ نے سینے کی دل دیتا ہے جان دیتی اچھی فرما دے ذرا سبحان اللہ جن جہاں بلال بھائی نے پڑھے ہیں وہ تو بعد تقریباً ایڈا ڈھیلا نہیں ہونا چاہیے کیونکہ ماشاءاللہ بڑے سیالکوٹ کی جان نے اور بلا مبالغہ میں بالکل مبالغہ رائی نہیں کر رہا اللہ پاک نے عزت نہ نوازی ہے اور ساری انشاءاللہ جو بھی حضور دے نام دے نال ہی اپنا تے اپنا مقام ہی کوئی نہیں جو بھی مقام ہے حضور صلی اللہ علیہ وسلم دے نام دے سجدہ تو ایک بات ہی میں کراں گا او دے تو بعد اگر تہاڈی طبیعت ہوئی تے ضرور تقریر کراں گا کالی رات ہو گئے تے کالے خانے کعبے دا غلاف ہو گئے میں ہن آیت دا ترجمہ کراں ادھر تفسیر والے پاسے ٹر پاواں تے پھر ایک ٹائم لگنا ہے خالی کے کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ سونیا سادہ جا ترجمہ سماعت فرماؤ فرمایا سونیا اعلان کر دے جڑا چاہندا ہے میں اللہ دے نیڑے ہو جاواں اونوں کہ مصطفیٰ دے نیڑے ہو جائے جڑا مصطفیٰ کریم دے نیڑے ہو جائے گا خدا دے نیڑے آپ ہی ہو جائے خدا دے نیڑے آپ ہی ہو جائے ماشاءاللہ پیکرے سوزو گداز اور عاشق مصطفیٰ جناب بلال قادری صاحب انہوں نے پوچھو جدو دے حضور دے ہو گئے دنیا دار اور دنیا والے لوگ انہوں نے ہاتھ نہیں چھوڑے جدو دے حضور دے ہو گئے جتوں بھی گزرتے ہیں انہوں نے ایک حوالہ نہیں او جا رہے ہیں جناب دنیا دار دا منگتا دنیا دار دا جتوں بھی لنگ دے انہوں نے اشارہ کر کے کوئی اے ہوئی کہندے ہیں او جاندہ دے جڑا گلی گلی حضور دے نارے مار دے یہ حضور دے نارے جڑا حضور دا ہو جائے تو مرض کر رہے ہیں فرمایا سنے اعلان کر دے جڑا تیرا ہو گیا خدا ہو دا ہو گیا اقبال کی پوری شاعری کا چوہدری صاحب نے چھوڑ کر دیا تو ایک کوئی شعر ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے کالی رات ہو گئے تے کالے کھانے کا بے دبولات ہو گئے تے کالی حضور دی زلفاں ہوں کالی حضور دیا زلفاں ہوں ان زلفاں وال میاں محمد بخش جدو گئے نا تے آپ نے قلم تروڑ دیتا میاں صاحب فرماندے نے کالے کنڈل کالے کنڈل زلف کالے کنڈل زلف لے والی تو میرے بڑے پیارے دوست آئے ہیں ماشاءاللہ او میرے نظر بھی آ رہے ہیں ماشاءاللہ عاشق مصطفیٰ گدائے پوچھائے بطول جناب شہزاد بھائی اے ماشاءاللہ ٹیلر میں دعا کرو اللہ کریم نے کاروبار میں مزید برکتاں عطا فرمائے او پیڑے ہو آمین کہہ لو کسے دا بھلا کریے اپنا بھی ہو جاندا نال ایڈا بھی بخڑ چنگا نہیں اونچا بولو سبحان اللہ یا اللہ جڑا ہن بولے او جناب انہاں 6 مہینے وچ مدینے چلا جائے یا اللہ اے تو اونچی آواز نال بولے تینوں نبی پاک دے بیٹے حضرت امام حسین دا واسطہ جڑا اے تو اونچی بولے او مو جلدی مدینے چلا جائے یا اللہ جڑی آواز ہو اونچی ہوے اے ذرا بولے نے جڑا اے تو بھی زور نال بولے اج رات نو سونے تے آمینہ جلال خواب چا جائے میں تقریر کراں تے ہن پھر ٹائم لگ جانا
فرماؤ ذرا سبحان اللہ. تو جو ہے بھائی کالی رات ہوے تے کالے خانے کا بھی غلام ہوے کالی حضور دی زلفاں ہوں تے حضور خانے کا بھی طواف کر دینا پہلے کی کر دینا طواف. میں دعا کرنا جڑا ہن بولے ہو اسے سال ہی چلے چلا جائے. اللہ بلال بھائی نو مینوں کٹھیاں ہی لے کٹھے جا کے اوتھے پڑھیے لبیک اللہم لبیک. او جڑا طواف کردے نے پیا حضور تے حضور دے اگے اگے تو بندہ طواف کردا پیا جنوں تلبیہ نہیں ہوندا لبیک اللہم لبیک اے نہیں اونوں کہنا ہوندا. ایں دی جگہ تے کہہ رہیا یا کریم کی کہہ یا کریم اونوں تلبیہ نہیں کہنا ہوندا او اگے اگے کہندا یا کریم تے حضور پیچھے پیچھے کہہ رہے نے کرم والے ہوں تو حضور بھی بول پے نا تھی بول پو یا کریم وہ کہے گے حضور پیچھے پیچھے یا کریم. جب انہوں پتہ لگا نا پیچھے بندہ کو نقل لانا لا گیا وہ منہ چی ہولی ہولی کہن لگ پیا یا کریم. جویں دوسرے دی بندے منہ چ گن مڑ کر دے پے سومن بکمن او وی منہ ہولی ہولی کہن لگ پے یا کریم. او ہولی کہے تے حضور اچھی آکھن یا کریم. او تو ہی ہولی منہ چ بالکل یا کریم. جویں اون پچھلے بندے کر دے پے لنگر کیڑے ویلے آونا جڑا ہن نہ بولے میں لنگر ہی ڈک جانا ہوندا کیونکہ میں جنہ گھر آیا پاوے سٹیج تے او نہیں تینی تے میری مان نہیں لین دے. لو جی جے بہل دا پانی سندا پیا جڑا نہ بولے اونوں لنگر نہیں دینا تساں او کندا والے تو چھڈ دے بڑی مہربانی بڑی مہربانی تسی بڑے سونے ہو بڑے چنگے. اچھی فرماؤ ذرا یا کریم یا کریم یا کریم کردا پیا جدوں حضور نے تیجی واری کیا نا تے بڑا اونوں غصہ چڑھیا ایسی پینڈو تے پینڈواں دی گلاں وی وکھری ہوندیاں نے انج پیچھے ویکھ کے نا تے حضور ول ویکھ کے کہندا کدی تسی سونے نہ نہ ہوو کی کہندا کدی تسی سونے نہ نہ ہوو. تے حضور نے فرمایا پھر میں تہاڈی شکایت اپنے آقا نو لا دینی ہے میں تہاڈی شکایت اپنے آقا نو لا دینی ہے. تے حضور نے فرمایا تینو شکایت لانی ہے اونوں ویکھیا نہیں ویکھیا نہیں ہو کہندا جی نہیں ویکھیا تے نہیں اونج سنیا سونا بڑا ہے اونج کی سنیا سونا بڑا ہے. حضور نے فرمایا ایتھے کی لین آیا کہندا جی پتہ لگا او کدی کدی ایتھے آوندے نے کدی کدی ایتھے آوندے نے تے میں دیدار کرن آیا. حضور نے فرمایا پھر جے آکھے تے تینوں وکھا نہ دیاں اگر تواڈے وچوں کسے نوں کوئی کہے مدینے جانا ہی اونے وی کدی آکھے میں نہیں جانا جڑے نہیں جاندے وہ آئے ہی نہیں. ایک بندے نو بلال بھائی کتے چلے اللہ بلایا میں اللہ بلایا ہے میں کہے نا آخ اللہ بلایا جن اللہ بلایا وہ واپس نہیں ہوں گا مارے آخ جن نبی پاک بلایا جن اللہ بلایا وہ بھی کدی مڑیا جن حضور بلانا وہ پرتدا ہے. ہاں اچھا حضور دے سامنے کھڑا ہے حضور نے فرمایا کہ خادیاں رو کے کہندا جی اتنی دیر نہیں لائی دی جلدی کرو جلدی کرو. رو کے کہندا میں کو جی میرا دل لکھ وسیلے
सोनी तेना गुण पहले तिखी मैं मजमा देना है तो यही करना।
ਦੁਆ ਕਰ ਲਈਏ ਕਿ ਤਕਰੀਰ ਕਰੀਏ। ਫਿਕਰ ਹਮੇਸ਼ਾ ਰੈਸੀ ਮੇਰਾ ਥਾਂ ਮਿਲ ਬਾਹੋ ਮਤੇ ਰੋਂਦੇ ਆਈ ਨਾ ਮਰ ਜਾ ਵਾਹੋ ਸਰਕਾਰੇ ਦੋ ਆਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪ ਦੇ ਨਾਲ ਮਹਿਵੇ ਗੁਫਤਗੂ ਏ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਆਖੇ ਤੇ ਤੈਨੂੰ ਦਿਖਾ ਦਿਆ ਰੋਕ ਕਹਿੰਦੇ ਬੜੀ ਦੇਰ ਤੋਂ ਮੈਂ ਖਾਨਾ ਕਾਬਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਰਿਹਾ ਮੇਰਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਹਾਮੀ ਵਧਿਆ ਫੁੱਲਾਂ ਵਾਲਾ ਯਾਸੀ ਵਧਿਆ ਸ਼ੇਰਿਆਂ ਵਾਲਾ ਅਲਮ ਨਸ਼ਰਾ ਦੇ ਸੀਨੇ ਵਾਲਾ ਮੱਕੇ ਵਾਲਾ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਸਰਕਾਰ ਦੇ ਨਾਲ ਗੱਲੀ ਪਿਆ ਏ ਹਜ਼ੂਰ ਨੇ ਆਪਣੇ ਚਿਹਰੇ ਤੇ ਕਾਲੀ ਕਮਲੀ ਓੜੀ ਹੋਈ ਏ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਤੇਰਾ ਦਿਲ ਕਰੇ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਯਾਰ ਦਾ ਦੀਦਾਰ ਕਰਾ ਦਿਆ ਹਜ਼ੂਰ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਮਲੀ ਹਟਾਈ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਲਾਇਆ ਸਰਕਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਦਾ ਦੀਦਾਰ ਕਰੀ ਜਾ ਰਿਹਾ ਏ ਥੋੜਾ ਜਿਹਾ ਵਕਤ ਗੁਜ਼ਰਿਆ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪਰਾਂ ਵੀ ਕਰ ਲੈ ਕਹਿੰਦੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਜੇ ਸੋਹਣੀ ਸ਼ੈ ਦਿਖਾਈ ਦੀ ਨਹੀਂ ਜੇ ਦਿਖਾ ਦਈਏ ਫਿਰ ਹਟਾਈ ਦੀ ਨਹੀਂ ਫਿਰ ਹਟਾਈ ਦੀ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਰਮਾਇਆ ਦਿਖਾ ਦਿਆਂ ਕਹਿੰਦਾ ਦਿਖਾਓ ਸਰਕਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਦਾ ਦੀਦਾਰ ਕਰਦਾ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਦਾ ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਕੀ ਚਾਹੁੰਦਾ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆਂ ਕੋ ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਨਿਸ਼ਾਨੀ ਦੇ ਦਿਓ ਹਜ਼ੂਰ ਨੇ ਕਮਰੀ ਦੇ ਥੱਲੇ ਕੀਤਾ ਪਹਿਲੇ ਰੰਗ ਦਾ ਕਾਲਾ ਸੀ ਜਦੋਂ ਬਾਹਰ ਕੱਢਿਆ ਤੇ ਗੋਰਾ ਹੋ ਗਿਆ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾ ਜਿੱਥੋਂ ਲੰਘੇਗਾ ਕੋ ਆਖੇਗਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਆ ਰਿਹਾ ਹੈ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਆ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਸਰਕਾਰ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਸਭ ਸੋਹਣਿਆ ਤੋ ਸੋਹਣਾ ਚਿਹਰਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਸਭ ਸੋਹਣਿਆ ਤੋ ਸੋਹਣਾ ਚਿਹਰਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਸਭ ਸੋਹਣਿਆ ਤੋ ਸੋਹਣਾ ਚਿਹਰਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਤੱਕਿਆ ਬਨੀ ਇਸਰਾਇਲ ਕੌਮ ਮੂਸਾ ਆਪ ਦੇ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਆਪ ਦੇ ਹਕੂਮਤੀ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੋਰਾਤ ਖੋਲੀ ਤੋਰਾਤ ਖੋਲ ਕੇ ਦੇਖਿਆ ਵਿੱਚ ਮੇਰੇ ਦੇ ਜਿਹੜੇ ਆਕਾ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਜਦੋਂ ਉਹਨੇ ਤੋਰਾਤ ਖੋਲੀ ਸਰਕਾਰ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਸਰਕਾਰ ਦਾ ਨਾਮ ਪੜ੍ਹ ਕੇ ਉੱਤੇ ਉਂਗਲੀ ਰੱਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਜਿਹਦਾ ਨਾਂ ਏਡਾ ਮਿੱਠਾ ਏ ਉਹ ਆਪ ਕਿੱਡਾ ਮਿੱਠਾ ਹੋਏਗਾ ਉਹਨੇ ਸਰਕਾਰ ਦਾ ਨਾਂ ਚੁੰਮਿਆ ਚੁੰਮ ਕੇ ਜਨਾਬ ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਇਆ ਦੂਸਰਾ ਵਰਗਾ ਖੁੱਲਿਆ ਫਿਰ ਮੇਰੇ ਸਰਕਾਰ ਦਾ ਨਾਂ ਵਿੱਚ ਆਇਆ ਨਾਮ ਚੁੰਮ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਯਾਰ ਜਿਹਦਾ ਨਾਂ ਏਡਾ ਲਗਨ ਵਾਲਾ ਏ ਆਪ ਕਿੱਡਾ ਕੁਛ ਸੋਹਣਾ ਹੋਵੇਗਾ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਤੀਸਰਾ ਵਰਗਾ ਖੁੱਲਿਆ ਸਰਕਾਰ ਦਾ ਨਾਂ ਆਇਆ
چل کے کھیل گئے نیلی چھدنیا مالکا تیرا یار جدا نائے لذت والا ہے کدی وہ دیدار بھی کرا دے اللہ دی شان اونوں موت آ گئی جدو موت آئی مر گیا علاقے والیاں نے اٹھا کے باہر روڑی نے سڑ دیتا ہے لوکاں دا جنازہ پڑیا نہ کفن دیتا ہے روڑی نے سڑ دیتا ہے جدو روڑی تے ڈگ گیا ہے اللہ نے اپنے کلیم نبی نو فرمایا فرمایا کلیم حکم و رب جلیل فرمایا جا ایک میرا یار ہے جڑا کوڑے دے ریڑ تے پیا ہویا ہے جا جا کے لو اٹھا او دا جنازہ پڑھا او نو کفن دے جڑے ویلے حضرت موسیٰ او دے کول آئے آپ نے آ کے ویکھیا جنازہ کسے نہیں پڑھیا روڑی تے پیا ہے روڑی تے پیا ہے کیڑے مکوڑے کھا رہے ہیں کوئی او دے نیڑے نہیں جا رہا ہے لوکاں نو آپ نے فرمایا فرمایا آپ نے عرض کیتی مولا تو کہنے میرا وفادار ہے بندے کہندے نے گناہگار ہے اللہ فرمایا انہیں ایک دن تراب کھولی وچ میرے یار دا نا آیا ہے انہیں چم کے انہوں اکھا نل لایا ہے جتن دا میرے یار نل انہیں پیار پایا ہے وہ دن دا میری رحمت نے انہوں گلے نال لا لیا یار بنی اسرائیل دا عابد ہوے تے اگر حضور دے نال نال پیار کرے تے اللہ اونوں او اللہ دی رحمت اونوں گلے نال لا لندی ہوے بنی اسرائیل دا عابد یا گنہگار ہی ہوے تے اگر او حضور نال حضور دے نال نال پیار کر لوے تے انی شان مل جاندی ہے تے جن نے کلمہ بھی مصطفیٰ دا پڑھیا ہو ہیں غازی لمبین شہید دا جدوں جنازہ نکلیا علی پور دا لاڑا حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری آپ نے جا کے غازی صاحب دے قدمہ تے مو رکھ چھڑیا جدو قدمہ تے مو رکھے تو مریدہ دی چیخہ نکل گئی عرض کی تھی حضور سید زادے ہو تو تسی یہ دا متھا چمو تسی پیر چم دے ہو پہ یہ امتی ہے تو تسی قدم چم دے ہو پہ آپ نے فرمایا جڑے انواروں تجلیات غازی دے پیراں تے برستے نے پہ اگر تسی دیکھ لو تے غازی دے پیر چٹ کے کھا جو مصطفیٰ دے غلام آج دے دور اندر حضرت غازی ملک ممتاز حسین قادری شہید جدو آپ دی جنازہ رکھیا گیا آپ دی میت جسم پاک رکھیا گیا تے حضرت امیر المجاہدین مفتی خادم صاحب نے اپنی پگ لا کے انہوں نے پیروں تے رکھ دیتی پگ لا کے پیروں تے رکھ کے عرض کی تھی لاجپالا سے پگڑیاں بچاندے رہ گئے تو حضور دے نام پہ قربان ہو گیا تو حضور دے نام پہ جان دے چھڑی مسلمانوں جڑا آج بھی حضور دا ہو جائے سرکار پر پکی سچی وفا کر لوے دنیا دار آج بھی ہو دے مگر جان دے میرے غازی دا جنازہ ہویا تو پنڈی چھوٹا پہ گیا سٹھ لکھ بندے نے میرے غازی کا جنازہ پڑھیا تو دنیا پتہ نہیں کتھوں کتھوں آ رہی سی جنہوں پوچھیا جا رہا سی ہر بندہ ایک کوئی گل کردہ سی غازی مصطفیٰ دا ہو گیا سی مصطفیٰ دے نوکر دے ہو گئے ہیں شاعر کہتے ہیں عشق لگا سی کھیڑا کھیڑ دی کھیڑا کھیڑ دیکھے اے دیرا پل گئی آئے عشق لگا سی کھیڑا اے کھیڑ دینو کھیڑا کھیڑ دیکھے Yeah.
آخری گل کر کے اجازت چاہنا ایک اللہ دے ولی سن او مرید ہی انہوں کرتے سن جنہوں نبی پاک دا دیدار ہو یا ہوں کنہوں مرید کرتے سن جنہوں نبی پاک دا دیدار ہوئے ہوں دس ایک بندے نو آرزو ہوئی کہ میں انہوں دی مریدی کرا وہ جا کے کہنے لگا جی میں انہوں مرید کر لو آپ نے فرمایا تینوں نبی پاک دا دیدار ہوئے ہے کہنے دا جی نہیں آپ نے فرمایا جا فٹور جا میں انہوں مرید کرنا جنہوں حضور دا دیدار ہوئے ہوں گے میں اور بندے نو مرید نہیں کرتا انہوں دے کسی یار دا انہوں پتا سی انہوں کل چلا گیا جا کے کہنے دا جی وہ تو اڈے جڑے یار نہیں انہوں نے میں کہنا میں نے مرید کر لو تو او کہنے نے جن میں تنہوں مرید نہیں کرنا جنہی دیر تک تنہوں حضور دا دیدار ہی نہ ہوئے تو کہنے جی میں تے گناہ گا رہا تو میں کہ میں حضور نوے کھڑا ہے وہ مرید ہی نہیں کر دے آپ نے خط لکھیا میں نے مرید کر لو جا کے لے کے رکھیا خط پڑھ کے کہنے لگے بھئی یار تا خط سے تم سر متھے تھے مرید میں نہیں کرنا میں مرید ہوں نوے کرنا جنہوں حضور دا دیدار ہویا ہوئے وہ گسے نے لوگ اٹھے خط لے کے انہوں نے جا کے کہندا وڈے یار بنی پھر دے ہو وڈے تسی یار بنی پھر دے ہو انہوں نے تو انہوں نے سمجھے کچھ نہیں انہوں نے نہ توڑے خط دی وقت ہی کو نہیں رکھی ہے کہ انہوں نے دوجہ لکھیا کہندا جا انہوں مرید کر لے گا اگے رکھیا نا خط تو وہ چہرہ بے کے فرمان لگے بڑا ڈاڈا ہے بھائی بڑا ڈاڈا ہے مڑیا نہیں تو ٹڑیا نہیں چل پھر اکھا بند کر تے کلمہ پڑھ وہ کہندا مینوں مرید دے بعد چوں کریا جی مینوں دسو تہانوں انہاں آکھیا کی ہے آکھیا کی ہے انہاں جناب خط تے رکھیا تے خط تے لکھیا سی میں کدوں انہاں انجی مرید کر لو پہلے انہوں دیدار کرا لو پھر مرید بھی کر لیا جی پہلے دیدار کرا لو تے پھر اللہ دے ولیاں دی بارگاہ وچ جانا ہی کم نہیں انہاں کولوں فیض لینا وی کم ہے انہاں کو فیض لینا وی حضرت پیر میرے لیے شاہ صاحب ایک بندہ ملن جاندا سی تے تین دن جاندا رہا تے آپ ملن نہ دروازہ کھڑکائے ملاقات نہ ہوئے پھر جائے دروازہ کھڑکائے تے ملاقات نہ ہوئے پھر جائے دروازہ کھڑکائے تے ملاقات نہ ہوئے روندا ہی واپس آ جائے ایک لاڈلا مرید پیر میرے لیے شاہ صاحب تے ملیا تے کہن لگا تو جانا تے کی گل ہے روندا ہی آ جانا پیراں دے بھوے تو کہندا جی تین دن ہو گئے نے جانا تے ملدا ہی نہیں انہیں کہا جانا تے کہنا کی ہے اہے میں جا کے کہنا دروازہ کھڑکانا تو کوئی پوچھ دینے کون تے میں نہ میں جڑا سمجھدار بندہ ادھر گل نہیں کون او اندر میں انہیں آخیا اج جائیں تے جدو پوچھن گے نا کون تے آخی تو کی آخی تو وہ کہنے لگا تہاڈی مت تے نہیں ماری اگے نہیں ملدے ہور ڈانگا پاؤنی جی اتوں میں پٹھی گل کراں گو جا کے انہاں آخیا دیارے عشق میں اپنا مقام پیدا کر نیا زمانہ نے صبح و شام پیدا کر چل عشق دی وادی ہے جائیں تے آکھی توں دروازہ کھڑکایا جڑے ویلے جا کے نبی پیر میرے علی شاہ صاحب دا دروازہ کھڑکایا پیر میرے علی دا دروازہ کھڑکایا اونے دروازہ کھڑکایا پیر میرے علی فرمایا کون اکو کہندا تو اپنی میں مکا کے یہی تے چاندا سا کہ میں مکا کے ہونی ایک وری کہہ دیو سبحان اللہ گج وج ایک وری کہہ دیو نہیں جن نے بندے زندہ بیٹھے ہو نا ایتھے باہر آ کے ایک وری کہہ دیو ذرا سبحان اللہ کیونکہ ٹائم ہی ہوندا ہے اس ویلے کئی جہاز لینڈ ہو جاندے ہیں اوتی پاکڑی کر کے آکھو سبحان اللہ حضرت بابا فرید الدین عطار دا قلم لیا آپ نے ایدہ ہی نقشہ بیان فرمایا تو جو ہے عاشق لوکا لی نظر ہے عاشق دا کلام ہے تو عاشق لی نظر ہے شیخ فرید الدین عطار فرمان دے نالے چرخا قطار
नाले चरखा कता नाले याद करा नाले चरखा कता नाले याद करा हाथ कार बल्ले दिल यार बल्ले नाले चरखा कता नाले याद करा नाले चरखा कता ए चरखा नाले पूरी कता नाले याद करा हाथ कार बल्ले दिल यार बल्ले नाले चरखा कता ये ना समझ नहीं आई ते बाबा बुल्ले शाह को ना पूछ ले आप ही इसे गलत तर्जमा कर दे आबरवाले की जाना मैं कौन की जाना मैं कौन वे बुलेया की जाना मैं कौन चल बुलेया चल बुलेया असी ओथे चलिए जिथे सारे अन्ने गुनागार ते नहीं रहा पता लगे जरा जोर दे नाल प्यार करे गुनागार भी हो गए अल्लाह नबी नू कल देता जरा अल्लाह नबी नू कले ते जाओ अज तुसी हुजूर दे होके वेख लो बस जरा चाहता ना दुनिया और आखिरत विच मेरा भला हो जाए वो हुजूर दा होगा जरा सरकार दा नौकर हो जाएगा इत्थे भी तर जाएगा अगे भी तर जाएगा तो फिर इंशाल्लाह अल्लाह जिंदगी दित्ती यार जिंदा सोबत बाकी टाइम बड़ा हो गया बड़ी मेहरबानी टाइम बड़ा हो गया मैं जरूर सुनाऊंगा बस एक ही शेर उस तो बाद दुआ मियां साहब वाले ने पिछली राती ए रहमत रब दिए जिंदगी रही जरूर इंशाल्लाह।
یا الہ العالمین مالک الملک جو کچھ پڑھیا تیری پاک بارگاہ پیش کیتا قبول فرما سارے دا سارا ثواب آقا نامدار حبیب کردگار حضور سید الابرار دی بارگاہ پیش کیتا قبول فرما آپ دے توسل دے نال حضور دی ازواج مطہرات حضور دی اولاد پاک حضور دی عترت چار یار اشرف مبشرہ صحابہ کرام تابعین تبع تابعین تبع تابعیات